الاستوديو برس زریان روشلاتی برای وبرین آوند لکولین روداوی او لگل مبا اما زیده تر بچن نوا وی بابتی دا برس زریان تو بخیر بی تشتانها چه دبت نبرا دو بالیوزان دا لسر آخا ولاتا کدن تشتاك وی آوی نورماله چه ببا یانجی چاواری چه جه تکرن راستی عراق دا نورماله يعني هر چقاس مخابن عراق به عراقیان نخوش بوی تشته و مخابن جی که ولاتی که بوی رنگ سروری آوی تی پیشل کرن لیب راستی اواج بو عراق تشته که نورماله و ای که دجبری ویجی دکن و بخواه پر باش دزانن که سروری عراقه بری که جالی ترکیه و بری که جالی ایران و بری که جالی ولاتی دن و وره بن پیکرن دالی هیز ناخوی عراقی ده بخواه تی بن پیکرن هیز ناخوی عراق بخوا سروریا دولت خوا سروریا هرما خوا من بیجن هرما کردستان سروریا ولات خوا ای بغداد من بیجن ای کسی جوانا قبول نکن و بخوا ریو دکن جوی تداخلات خارجی تداخلات درو دنا ولات خدا افتشتی کنها چید به اوا در انجام چیه در انجام رکابریه که دنابری ترکیه و ایران دا تی پیش بینی کرن که هین زیده تر ببه آراستی ترکیه خواه بو قناغی که نو آماده دکه قناغی که نو یا تعامل کرن به اداره نو یا امریکا خوش بو آبوریا پشتی کرونا حاضر دکه ایران جی خوش بو تعامل که نو به اداره امریکا را حاضر دکه هندکی جرباندن کر نها جاره که دی خواه حاضر دکن که جاره که دی به اداره نوی امریکا را بچه که تعامل بکن و دی ساجی او جی بخواه خواه حاضر دکه جبوی که آبوریا پشتی کرونا خوا سر لنگا بهیلن اتوماتیکی یک جواجی کوته دا درباره هر دو پرسادا جی پرزگریک دنابره هر دو دولتا چه دبه عراق به شکلی که نریتی یعنی به شکلی که کون عالی مجوی دا جی هرتم جی یک بوی بور رکابری نابری ایرانیا و ترکا آنا ها جی پشتی کرونا و پشتی بایدن جی دیسا عراقی به میدانی که جبوی کو رکابری وی دو دولت زیده تر ببه مثلا دا علی آبوری داشته را بیشم بازار عراق جبوی ایرانی بازار که کو گرینگی خواه استراتژیکیه چه جبوی فروتنا غازی سروشتی به چه جبوی فروتنا کهربا به چه جبوی فروتنا او برهم ناوخوی ایرانی به یک بشینن جبوی عراق رقیب ایران کیه رقیب ایران ترکیه ترکیه ده چه عالی دا دخوازه ده عراق دایش بکه دا عالی بنا کرن و آوا کرنی بناین جدا جدا دخوازه دوری خواه بلیزه پر خبتی جبوی کو تندرا فروک خانه موصل تخ دست خو تندرا آوا کرنا گلک پرن یک موصل هنه تخ بند دست خو لو در حشد شعبی هند گروپ حشد شعبی هری که مگر حشد شعبی جی نبه هند گروپ بناو حشد شعبی ریل و کمپانیان ترکی گرتن کو بجداری بی ببنه و پرسکریکی که آبوری مزنه دنابر ترکیه و ایران دا تو دزانی چاقه کو وزیر دروی عراق بری سردانا مصطفى کاظمی جبوی ترکیه سردانا ترکیه کر جبوی آماده کاری بکه مولود چاو شغلو پیرا کنفرانسی که روزنامه‌وانی کرد اگر ببیراته دوی داره دا ترکیه گوت من لیسته کی جوا کمپانیه این خود دای دولت عراق ایک لوی داره جبوی وانا کلم تی چکرن آستنگین تی چکرن ناهلن ایش بکن او آستنگی چیه معلوماتی که تو دست مداهنه او کو تندر و پروژه که سروی $100,000 به هند گروپین چکدار هند عراق دا به تایبت دورا موصل و پارزگی سونی نشین دا به حسانی ری نادن تکه و دستی هر شریکی که کبو خوازه دا بجدار به گلک جوا شریکاجی شریکی ترکی نش بوی وانا پروبلم چه دو وکی دنجی بازار عراق جی 2016 تایبت هرما کردستان و پشتی هرما کردستان جی او آلاوه کوله هرما کردستان درباز عراق دبه درباز جهیدنی عراق دبه پرانی آخوا هم بیشن لترکیه بوده نها ایران دخوازه و تیخ دستی خواه رکابریه کی پر مزن یا آبوری هیا اف آلیه کی دا رکابریه کی دی پر مزن هیا سر چه سر مسئله سنورا ترکیه به شکلی که عملی سنوری خواه به عراق دا گوارت نها یعنی هر کم تو دکاری بیجی براحتی دکاری بیجی ترکیه ده 3 نقطه اساسی دا هری کم 15 با 12 کیلومتر سنیر خو آنیه پیش داد حدود خو به عراق و هرما کردستان راحتی پیش داد اما با ایرانیا وکی تهدیده یعنی ایرانیا وای وکی تهدید خورد بینن بنه دنابر 1983
حتا 2020 دا جی ترکیه زیده 5 اپراسیون سربازی د عراق دا کریه دا آخا عراق و هرما کردستان دا بهتری 5 اپراسیون مزن و بچوک عسکری کریه و اپراسیونانا هر تم چند کیلومتر بوده 5 کیلومتر بوده 15 کیلومتر بوده حتی 2019 پشتی 2019 هدی برفرهتر بوده بو 30 کیلومتر هری داوی ده 2021 دا اپراسیون ترکیه لگارا کت سروی 40 کیلومتر سروی 35 با 40 کیلومتر اوا ایرانیا جوی وایا وکی گوهارتنه کی نو ده حسبینن هستا کم مطرسیا جا ترکیه درکتیا یعنی نبتنه مثلا شنگاله و اف داخویانیانه تشتکه بریانها ایران اف مطرسیا ایران اف مطرسی لجمعی هست چما مطرسی چیه دبیجه ای گوهارتن ده نقشه داوره چکرن ده سنر ده حدود داوره چکرن جبر که تو دوزانی ترکیه بهسترین یک جوا بهسترین ولاتێکە کە ئوردوی خوا لەشکری خوا هەری بەهێزت دوا منتەقەی ڕۆژهەڵاتە ناوین و ئەندامێکی هەری مەزنی ئێ ناتوێژی بچە جەیەکی وەر بەهێسانی تو نگاریوی دەرکی کەک زریان نها ما فهم کرد مثلا دو ڕکبەریە دوو وڵاتانە ئەوا ئیرانە و ڤاژی تورکیایە لێ عێراق چما بێدەنگی عێراقی جێ پرسەیە بڕاستی ڤا سەروەریە وڵاتێکێ ڤا خو بە وڵات دەدەزانین نورمالە وهابە في هالوستوى بفي اوي بقول نورمال يعني عراقي ده نورمال نورمال ابتني هو صاب مينا ايه صاب مينا حتى عراقيه بخو قرارك اساسي ندن وكي ديجي استرا تشتكي بيجم چه اوبراسيوني تركيا داخا عراقي ده نهات يكرن كو به هايداري حكومه العراق بوبا صالا تن 3 سالا ده حكومه تركيا نكاري اوبراسيون بكد اخا عراقي ده اخا عراق وهرما كردستان اوجي او 3 سال بونه بري سال النوتي ايك صدام اتفاقیه خواب 3 سال بری نوتی اتفاقیه خواب ترکیه را هلوشاند رینه دا 20 ساله دا ترکیه چه اپراسیونی که دا آخا هرما کردستان و عراق دا چه نکر لدیجی پاکیکه لی وکی دی چه هاتیه کرن به شکلی که وشارتی به شکلی که اشکره به همه به هایداری حکومت عراقی بوده وکی مشتراجی گود یعنی روشا عراق بخواه نالوزه نها طول عراق دا یک لشکری تنینه دو لشکری ته دو لشکری تنینه سه لشکری ته در وی سه لشکر دناو هندک جوال لشکراجی بخوا دابشبونی جدا جدا هه نها پلیس فدرالی هه بشک اندام من پلیس فدرالی زیادتر گریدای حج شعبی نه حتی پلیس فدرالی جیش عراق جیش کی بهز و خرد جنینه یعنی پرانی زیادتر او کمینین کو برد ناو جیش عراقی ده هبون نها او جی هاتن کلکی کی پرانی نها بونه شیعی یعنی وکی جيشك شيعي لهات زيادتر حشد شعبي نها بويا سي پرچه بويا حشدكي عتبات بويا حشد صدري وبويا حشد ولائي هزا پاراستنا سنور يا پێشمەرگەی کوردستان جي نه جيشك بتنه دو جيشه جيشك اي يكيتيه جيشك جي بارتي يعني بروبلم بين چوايا اف دابشبونا عسكري و اف دابشبونا سياسي اجد عراق و هرما كردستان ده هي ریودی که جوی تداخلاتی دروه یعنی تو چاقه کو او قصد دابشبون هبه هر دولتی که جیران دکاره بر حسانی سروریت بن پی بک تایبتر اگرم اتکفنا نووان آلوزبون یا پیوندین ایران و ترکیه بو چی شنگال ام گرینگیاویش بو ترکیه دزانن لی چما او قص ایران توند بو دوان داخویانین خود بوی آوایی یکم جار زمان خود بوی زمانیم بونمونه الهمبری ترکیه با آخوه ببیجه بوی نینه بریاره لسر شنگاله بده بو چی لسر شنگاله او قاسیان جی ام بیجین شنگالش بو ایرانه چیه؟ بنه اشترا بیجم شنگال بو ایران دویمین کوریدورا بجایی گهاشتنه بو سوریه و لبه دره و جی بگی جی دریای مدیترانه دویمین کوریدوری که طول انبار لی بنیره و کوریدوری جی سر و دیاله و دست پیده که به ناوچین جهی ناکوکی دنابری هرما کردستان و بغداد را درواز دبه حتی دیگه شنگال و لشنگال وجی دربازی سنوری پارزگاه حسکه دبه و لوی دره وجی بروا تو دکاری به بیابان سوری را دربازی بحره ببی یعنی بگیجی بحره و لوی دره جی دکاری بچی لبنان و او هلال شیعی او کوریدوری که ایران به خود خوازه آوا بکه گلک جاره ناوی جدا جدا لیده ده شنگال اف گرانی و اف بایخ خوش بیوی مسئله هی کام بین سروی مسئله چما عجب او خاص هزین آلیگری ایران و هزین آلیگری
ایران عراق دا و ایران بخوا او خاص بحث شنگال دکه عجب براسي ترکیه دخوازه مداخله که عسکری بکن شنگال هم ویا احتمال ویا شروع بکن براسي چاقه کو وزیری براوانی یا ترکیه هات بو عراقه اجرکک زریان بر یا تو تکویت نوی مجارده مثلا اف داخویانین کو اوا دسپیکه که جدی بونا ترکیه جبو دسپیکرنا اپراسیونا نخیر از تام ترسیوی دادی باش یعنی از بجم ایرانیا و گروپین حشد شعبی که نزدیک ایرانن مثلا تداخل کردن ترکیه لشنگاله بزندی دهرن جبوی کو بخوال شنگال تداخل بکن یعنی مثلا نه تداخل عسکری یا ترکیه لشنگال جبر ترکیه به راضی کردن ایران به راضی کردن امریکا به راضی کردن عراق به راضی کردن هرما کردستان نکاره تداخل که عسکری لشنگال بکن چما دوره هه یعنی اگر تو بخوازی بحثا اپراسیون ترکیه بکی لشنگال دو اپراسیون تی بیرا بالا مروف یک اپراسیون که کو به شکلی که آسمانی تو بکی اوا هرتم دکه یعنی 2017 داجی کریه 2021 داجی کریه یعنی اوا نتشتی کینویه لی اگر اپراسیونی که بجایی به هر یکیم ترکیه احتیاجی خواهی به چه به 120 کیلومتر هیچ بیکو وره ناو آخه عراق مشترا گود او اپراسیونی که ترکیه 1983 حتی نها دا آخه عراقی دا کرنه 40 کیلومتر در باز نبونه سال 2020 و 21 گهاشتی سنورا 40 کیلومتر اگر بگیه 120 کیلومتر اوت هی معنی گوهارتنی که پر نوعیه وکی دیجی ترکیه جبوی کو بکاره به تداخل عسکری لشنگال بکه اگر درکی پارزگاه ماردینه و اف اپراسیون بکه لازمه لنوسیبین حتی شنگال 90 کیلومتر ری خود بکه اف 90 کیلومتر کی تدا هيا امریکا لور هيا لسوریه روس لسوریه هيا سوریه هيا یپگه هيا هزی سوریا دموکرات هيا پشتی وانا چاقه کو بگیج شنگال جی لشنگال لوی در حج شعبی جی هيا او پکه جی ام بجن یا بشه جی هيا تو جبوی کو بکار بی هر هزی که عسکری بگیج یعنی لازمه اف همی عالی راضی بکه مستحیل ترکیه بکار به دوی مرحله دا بکار به و همی عالیه جبوی مسئله راضی بکه اوا ممکنن وین عسکرین یان جی راضی کرنا عالیانه هم مسئله تنه نه گریدای تکنیک عسکری او جهاتنا عسکریه اوا گریدای مسئله کی جیوسیاسیه جی تو بخارجی اگر لشنگال و لشرناخ و هجومی شنگال بکی لازمه لسلوپی حتی تو بگیجی شنگال لازمه 120 کیلومتر تر در باز بکی نه کردا به تشته راضی نه حکومت عراق به تشته راضیه نه امریکا به تشته راضیه و نه ایران به راضیه ترکیه بتنه به مسئله ترکیه به مسئله دا چوا دکاره بتنه تنه اپراسیونی که عسکری بکن مسئله چیه دوردا ترکیه چاقه که هات بغداد وزیر براوانی ترکیه چند پیشنهادی که دای عراقیا گوتیه اگر هون بخواد به مسئله حل دکن حل بکن اگر آریکاری جمع دخوازن هم آریکاری دکن چه تنسیق اون دخوازن هم حاضرن یعنی اول گور داخویانی وانه اف چه واتای خواهی ترکیه تو وانا و او امکان دیجی بینه پیش چاوه خواه تیوی معنی که ترکیه لچه دیگره لمکانیزمی که دیگره که با آلیکاری و به تنسیق عراق و هر ما کردستان و اگر چه به امریکا جی بکاره به هندک پنگاون لشنگال باوجه نه ترکیه بخو باوجه اجازه بپرسی بکم او دما هاتیه دستشان کرن نواراستا مهاسیدا که اپراسیونان دست بکم دیوی دمه حتی وی دمه دی ری خوشگر بهش بو ترکیه بکاره به دست به اپراسیونان بکه چون گل عراقی بیانجی ترکیه اپراسیون ناکه یعنی زحمته یعنی بنه اول نه تشتکی ور صانعی نینه نه حدودی ام بجن هفتانی نینه اول نه دوری سورانه کتن ترکیه بخواز به حدودی خو بینه پیش تو وی داره دا گلک گوارتنی جغرافی چه دیکی دو حدودات چه دیکی اول گریدایی برجواندی گلک ولاته شنگال 120 کیلومتر دوری حدودی ترکیه یعنی به وی رنگه تو پر به حسانی نکاری وی اپراسیونم امکانی وی سیاسی تو نه نها چما ایران وی تشته مزندکه چما حج شعبی وی تشته مزندکه جبوی که خوب خو هزی خو بشینین وی داره چما دخوازن هزی خو بشین وی داره باش سبب چیه سبب او کو ناتو دخوازه هز بشینه عراق اوا جاره کی دی انتشار قوات او یک سبب چیه سبب دین سبب او کو مقتدا صدر نمایشی که عسکری کرد ناوا هزین ولایجی دخوازن نمایشی کی دی بکن سبب دین چیه سبب دین او اپراسیون او گوهارتنی که کوتا بحث کرد تقول هيفا سي يعني هيفا دو اللي قور معلوماتي مجي قرار بس هيفا دو وهيفا سي
عێراق بخوا هەندێک پێنگاوی جددی باوێژێ ji بۆی ku لە هەفهاتنا شنگال وەرە جێبجیکردن گەک زریان نها پێش هاتەنە لەگەل وان زانیاریە تو دەیەمە دیارە سەدر کیژان کەمیڕایە باشە داخوێنێکە وان دەرکەتیە دێ ئەم بزانین کا di derbarê van axaftinên balyûz û vexwandina balyûzê Îranê li Enqereyê jî saîrûn diyare ya ser bi Muqteda Sedr dê nûçegihanê Rûdawê li Bexdayê Mustafa agahiyan li ser bideme bizanîn çi daxuyaniya wan da derketiye Mustafa بەڵێ هاوپەیمانی سائیرون کە سەر بە مقتەدا سەدرە و 54 پەرلەمانتاریان هەیە لە پەرلەمانی عێراق کەمێک لەمەوبەر بەیاننامەیەکیان دەرکردووە و لەسەر زاری ڕیاض مەسعودی کە کەسی نزیکە لە مقتەدا سەدر و هەروەها وەکو خۆی وەکو تەبێژی هاوپەیمانی سائیرون لە پەرلەمانی عێراق نیشاندات باسی لەوە کردووە کە ئەو کێشە و خلافانەی نێوان تورکیا و ئێران لە خاچی عێراق تا ئێستا بە شێوازێکی نهێنی بووە ئاشکرا نەبووە لە ڕووی اقتصادیەوە هەوڵیان ددا دژایەتی یەکدی بکەن بەڵام ئێستا کارەکە گەیشتێتە ئەوەی بە ئاشکرا دژایەتی یەکدی دەکەن باسی لەوە کردووە تورکیا و ئێران دوو وڵاتی سەرچین بۆ عێراق لە ڕووی اقتصادەوە باسی لەوە کردووەکە ساڵانە زیاتر لە 12 میلیارد دلار ئاڵوگۆڕی بازرگانی لە نێوان عێراق و تورکیا عێراق و ئێران ئەنجام دەدرێت بەڵام ئەوەی کەوا گرنگە باسی لێوە کردووە دەڵێتن ئەم خلافانە ببورن ئەم کێشەیانی نێوان تورکیا و ئێران لەسەر خاچی عێراق کار لە چەند بابەتێک دەکات یەکەمیان پرسی هەڵبژاردننی پێشوەختەیە کە بڕیارە مانجی دە ئەنجام بدرێتنەوە هەروها پەیوەندیەکانی نێوان هەولێر و بەغدە جارێکی دیکە ڕەنگە ئالۆزی تێبکەوێتەوە وەکو ڕیاض مەسعودی پەرلەمانتاری سائیرون باسی لێوە دەکات پرسی اقتصاد ئابووری و هەروها پەیوەندیان نێودەوڵەتیەکانی عێراق لەگەڵ ویلایەتی لەگەڵ ئەمریکا ئەم بابەتانە کە هاوپەیمانی سایرون باسی لێوە دەکات کە ڕەنگە کێشەکانی نێوان ئەو دوو وڵاتە لەسەر خاچی عێراق کاریگەری لەم بابەتانەوە بکاتن بۆیە داوای لە حکوومەتی عێراق کردووە هەرچی زووترە هەڵوێستێک بنوێنتن سیاسەتی عێراق سیاسەتێکی سەروەرانە وا بکاتن کەوا هیچ وڵاتێک نەتوانێتن لە ڕێی دووبلماتەکانیەوە دەست لە کاروباری عێراق وەربداتن و هەروها بتوانرێتن کاروباری دووبلماتەکان تەنها کاروباری دووبلماسی بتون پەیوەندی بە سەروەری عێراقەوە نەبێت باشە مستەفا لەگەلمە بمێنە لە ستودیو زیاتر ئەمێ لەگەل زریان ڕۆژهەڵاتی vê beyannamaya Saîrûn hûn çawa dixwînin yanî di helwestekê ji Iraqê derxîne meselan di çi helwestek be lazim heye her wisa biaxe yanî zaw bixwe jî dizanin ku çi tişt destwana danîne û serweriya Iraqê te pêşelkirin lê beyannamê resmîla lazim e her bêjin yanî bêjin lazim e serweriya Iraq were parastin lazim e kes tedaxul neke lê ew bixwe baş dizanin ku tedaxul heye û tedaxulê berdewam be heta rewşa Iraq di hundur da bi vî rengê be êkir rê ve dike ji bo tedaxulê derve Iraq bixwe yanî rewşa navxwe Iraq bixwe rewşa navxweya Iraqê kek ziriyan niha ev jî kartêkirinê nakel ser meseleya van welatên herêmiye ser asteke navdewletiye va hilbijardinin va rewşa zîqare baş beriya vê pirsiyem şwe bikin İran jî bi heman awayî diyare temaşevanên Rûdawê balyûzê Tirkiya li Îranê ew jî hatiye vexwandin jaliyê wezareta derve ya Îran ve li ser wan daxuyanên ku balyûzê Îranê li Iraqê di piştî hevpeyvîneke Rûdawê ku dabûn di derbarê şingalê de û destwerdanên Tirkiya li şingalê ku gotibû ji bo wê nîne destwerdanê di karûbarên Iraqê de bike kek ziriyan eva dê ber bi ku derê ve biçe tenê daxuyanîne yan jî dê niha em vî mesele piçekî ji Iraq ferehtir lê bimêzin binê ji sala 2020 da çend problem di navberê Iraq Tirkiye û Îranê de çêbûne Erdogan şerekî xwend Îraniya pir pê aciz bû polîsî Tirkiye 11 sîxorê Îranî destgîr kir li İstanbul êke çûbûn rola xwe hebûn ji revandina kesayetiyekî muarezeya erebekî ehwazî ji bo Îran aliyekî din da jî polîsa Tirkiye dîplomatekî Îranî girt êke endamekî berê ya hêzin emnî Îranê li Tirkiye bi wî tê tomatberkirin ku ew endamê berê ya hêzin emnî Îranê êke li Îran reviyaye û çûye Tirkiye berî du sala li wê derê kuştiye li metara İstanbulê de wî zilamê girtin di meseleyî neynewa da û êke Tirkiye dixwaze li wê derê beşdarî bike di alî projeyê aborî da wekî min ji te re şirove kir çawa berbes ji bo kompaniyên Tirkî çê dibin
مسئله شنگال دا و اپراسیونی گاره و مسئله وانا جی دیسان نارضایی و ناراضیبون ایران هست ایران و ترکیه هست اف چه چافکانی خواهد گره ترکیه پشتی کو هلبجارتن امریکا چه بو و بایدن سرکت دست به گوارتنه که د سیاست خوی درو کریه اف گوارتن د سیاست خوی درو را برواجی او سیاست کو 2017 و 2015 و جیبجی دکه سیاست 2015 ترکیه زیدتر و گراندن بو شرق هفکاری کردن بو به روسیه و نزدیک بون ل ایران بو لنها چه دکه نها الخلیج نزدیک دبه لسعودی نزدیک دبه پشگیریات دانستاندن نوبر قطر و سعودیا دکه لاسرائیل نزدیک دبه جاره کیدن آماده بونی خواه نشان دایه جبوی کجاره کی دی به امریکای را سر همی مثلا سر همی وارد دانستاندن رو گفتگو بکه مکتوبات دشینه جبوی ایمانوئل ماکرون والی دن داجید مسئله گره پیدا کردن یا چافگانی نوزه هف بش به یونان راجی دست بکریه اما همین نشانی اول که ترکیه دخوازه سیاست خوی در و ای که چند سال بری نها دست بکری بو هدی گوارتنی که تیدا چه بکن دبیکی جوان آرمانجی که دخوازن العراق و که بنه اول مزنتن جه عراقی و عراق پرچه که جوی تشته بخوازی نخوازی اف گوارتنا سیاست ایران و ترکیه تینه هم بر هفدو عالی آبوری دا طلب میزنه عالی آبوری دا ترکیه چکر ترکیه رولا کی اساسی لیستیه دا آواکرنا هلا آسنین یا آورشما نو یک شرط بیشن هلا آورشما آسنین اف چه هلا او هلا که لکومار چک و دست پیدا که پیش را در بازی چند ولاتی که دید به اوته ترکیه و ترکیه جی در بازی جورجیا دبه جورجیا دچه آذربایجان و آذربایجان ورجی چند ولاتی که دید در باز دکه و دچه کی داره دچه چین یعنی ریکا بازرگانی ریکا هاسند نوبری چین و اروپا به ترکیه و تگریدان یعنی ترکیه دبه حلقه وصل جبوی ویتشته اف چه معنی خواه هیا اف تی معنی کو ریکا بجایی خوار که ایران و در باز دبه و دچه عراق و دوباره در بازی ترکیه دبه او یک و آلی دندشی کوریدورا باشور که بریکا آویرا که خلیجی عربی یا خود فارسی که ناکوکی سروی هیوه رو در باز دبه اوه دجی برجواندی ایران دا آلی دماوی درش خواهنده ساحه عراق جی وکی مشترک بود ساحه کی آبوری پر مزنه که هر دو دولت سروی رقابت دکن یعنی اف مثلا نتنه گریدای بویره که کو ایرو چه بوبه پاشخانه کیوی سیاسی پاشخانه کیوی جیو اکونومی و پاشخانه کیوی جیو سیاسی جی هیه لو ما از تخمین دکم که روش وسا بردوام به سیاست بایدن جبوی شکرنا دنگه کی هفسنگی کی دروشلات ناوین بر و پیش بچه هین ناکوکی نابری ترکیه و ایران هین زیده تر ببه کیجان جه مستفیده زیده تر کگزریان یعنی کیجان ولات بنه هر دو جی او رکابری قازنج هی جوارج بوی ترکیه و ایران هر دو قازنج دکن یعنی دوی رکابری ایک زندو بکن دنابری خدا جبرکو ترکیه بر دجبری کرنا ایران گلک پشتوانی و گلک دستک جوالات عربی و حتی اسرائیل و دبرکو لامریکا جوار بگیره ایران جی به همان آوای چاق کو دجبری ترکیه بکه دکارش خورا گلک او بکه لی او دجبری نگاهشت مرحله کی کو به دجبری کی پرتوش مرحله سرطای خدا هست دبکو ور پر پیج نکوه لی او رکابری هرتن بمینه وکی آگری که کوبن خلامی شده دمی. باشه ام بین سرنافخوی عراقی جی یعنی افروشا کنها عراق تدا در باز دبه با آلوزبونا پیوندین وان ولاتان چه کاریگریه که خو دوی قناغه دا لسر حکومت عراق دبه عراق دکاره بالانسی بپارزت نبروان هر دو ولاتان دا نخیر عراق نکاره بالانس بپارزه جبوی که یک دکاره بالانس بپارزه لازمه به حزبه یعنی به عالی بون جی هز لازمه جرات چو تو طرف بی چو تو به عالی بی لازمه هر به هز بی اگر به هز نبی تو نکاری به عالی بونی خوشی بپارزی نه ها عراق اگر ولاتی که خرد بونا ایران ندکاری اوقاز دستوردان بکله عراق دا ترکیه ندکاری اوقاز دستوردان بکله ولاتی دیجی نکاری با اوقاز دستوردان لآخا عراق دا بکله لی اف چافکانی خود گره اکونومی که ضعیف دام و دزگه دولتیه پارچه پارچه
و ناکۆکین سیاسی و ئیدۆلۆژی پر خورد ئەوانە هەمێ دەستی خۆدانە دەستی هەفتوو بوونە سەبەبێک بۆ ئالی شیعە کەک زریان بۆ نەفخویە نەڤماڵە شیعیان ئەف هەلوەستی جودای دەردەکەبن یعنی هەنێکی تو هون تێبینی دکن چ داخوێنیان جودات ناوبەرەوان دەژی دەردەکەبن هەر یەکە و هەلوەست داخویا جودا هەیە یعنی مەسەلەن سونە بۆ تورکیا شیعە بۆ ئیران ئەوە بتەنێ مەسەلە ئەو شیعە و سونە ژینینن ناوخویا شیعان داژین ها هەنێکی شەڕێکی پڕ مەزنیا دەسەڵاتی دناوبەری شیعیا بخوا هەیە دناوبەری شیعیا دا ئاستێکی جیهانیدا هەیە مەرجعیەتە نەجەفدا عالیەکی مەرجعیەتە ئیرانیدا عالیەکی پارتیین سیاسی شیعی بخوا هەرێک کەسی دا عالیەکی دایە خۆپشاندەرین شیعی دا عالیەکی دانە گروپین سیاسی ئێ نزیکی مەرجعیەتجی بخۆ دا عالیەکی دانە و وایە ئێلی عسکەری دنیانی ئەوایە تەنن ناکۆکیەکی سیاسی نینە ئەوە ناکۆکیەکی عسکەریەژی چاوە ناکۆکی عسکەریە بنێ حەشتی عەتەبات چێبوو و نێزیکی مەرجعیەتن چار لیوا هاتن گرێدایی مەرجعیەتن مەرجعیەتی دینی چه حەوجێ خۆ بە حەشدی شەعبی و هێزی سەربازی هەیە مەسەلەن حەشدێکی سەدری هەیە سەدر گەلێک جارا داخوێنی دایە گوتیە وەڵا ئەمێ سەرایە سەلام هەلوەشینن و ئەمە تێخین بن کۆنترۆڵە دەولەت لێ بخوا بێ هایداری دەولەت جی پشرا گوتن دەولەت جێ هایدارە ئەمە گەلێگالی ژی هین باوەڕ دەکەن و بێ هایداری دەولەت کردە پشرا کازمی مەجبور بوویە و گوتیە بەلێ تەمام مە هایداری مەژێ هەیە قوەتی خۆ شاندن سەر شەقامن عێراقی و ئێدیژی گەلێک جارا بۆ خۆیان چاقێک و مستەفا کازمی بڕیاری دەستگیرکردنی وانە دەدە ماتون نەدیتیە چاقێک و لە زیندان دەرکێتن بەری هەر کەسی چون ڕسما مستەفا کازمی شەوتاندن ماتە نەتە گۆدار نەکرد و دبێژێ ئەمە گوه و دفنی مستەفا کازمی ژێ بکنیانی ئەوە ئەف دابەشبوونە ناوخۆیی یا شیعی بشکلێکی پڕمەزن هەیە احتیمالێکی پڕمەزن هەیە و ئەف ناکۆکی هین زێدەتر بەردەوام بە ئەگەر دەسوەردان زێدەتر بە چێت بە و دەما پێشداژی مەسەلا شەڕی ناوخۆیی شیعی جارێکی دیژی مۆزوعێکی جددیە هین لە عێراقیدا گاک زریان دکو دەرە یعنی ئیدارەیە بایدن بە تایبەتی دکو دەرە وان ناکۆکیاندایە یعنی دچەوە جێ خۆ تێدا بگرە چ ژێ تێ چاوەڕێگرن بگەشتی ڕۆژهەڵاتە ناوەڕاست و بە ئاڵوزبوونە پەیوەندیان تورکیا و ئیران ئەگەر هاتو سەرگرت یعنی زیاتر کۆربوون بنێ لەگۆڕ من بایدنێ بخەبەتە و سیاسەتا هەری داوی یا سەردەمی ترامپ هەندێکی داوام دکە نەهاژی ئەرێ هەندێک گواردن تێدا هەیە لێ ترامپ ژی دخواست دەنگەیەکی چێ ببێت ڕۆژهڵاتە ناوینە ji ber ku a esasî ji bo Amerîkayê dî ne tenê rojhilata navîne dujmenê esasî bo Amerîka niha Çîne berê xwe daye Asya Pasifîk yanî eva rojhilatî navîn lazim e bi xwe pê bizanbe lê îdareyê Biden ez texmîn dikim yanî tiştê ku tê xuya kirin ew ku taybet piştî ew telefonê ku Biden kir bo Kazimî ev daxuya kirin ku Êraq di siyaseta derwê Amerîka da di serdemê Biden da hên welatekî giring e û têkilê xwe bi Erebistan ra çêkir hîn têkilê xwe bi şeklekî zelal wezîrên derweyê Tirkiye û wezîrî derwê Amerîka axivîne lê Biden bi berpirsin rayedarên pilebilindiyê Tirkî ra hîn neaxiviye gelek peyama daye İraniya têwî manî ku bi şeklekî ciddî îdareyê Biden dixwaze hevsengiyekî di wî menteqeda çêke İraniya ra dibêje erê tamam em ê ser meseleyê gemaroyan ser meseleyên mijarên etomî em ê bi hevra danûstandin bikin lê ew hêrişê ku li Sûriye me kir têwî manî ku em qebûl nakin tu destwerdanî navçeyî bikî û tehdîda ji me re çê bikî Baş e kek ziriyan ez pirsekê jî di derbarê cardin vegerne ser mijara xuya ve xandina balyûzan tenê dê çi lê bê bû nimûne dê her wezaretên dervên her du welatan li ser xet bin dê gihîjne ku derê ev alûziyane dê hevdû bibînin dê pêwendiya telefonî navberewan de hebe bû aramkirina rewşê yan her bi vî awayî dê berdewam be dibe ku vî awayî berdewam be kek ziriyan na ewana binê ji te re tiştekî bêjim çaxek û pir nakokîn Kur jî di navberê Tirkiye û İran da hebûye dîsan her têkilî wana hebûye wekî dewlet yani ev têkilî nain qutkirin ev nakokî ne nakokî yer hebin yê têkilî wana jî yer hebin ji ber ku gelek mijara da pêwîstî wana bi hevdû we heye girêdayî hevdû ne berjewendî wana girêdayî hevdû ne lê dixebitin ku tersî
2015 حتا 2020 هەندێکی سیاست بکن ئەف نایەوی معنی و هەمی تێکلی خوا قوت بکنی ببە شار ناوبەری تورکیا و ئیراندا و هەر تژوەرە قوتکردن نەخێر نابوی ڕەنگەیە دنیای ئیرۆدا ناکۆکیژی هەیە پەیوەندیژی هەیە ینی بشکلێکی بەردەوام تێکلی دەوڵەتە تێمەشاندن ئەوا تشتێکە وەکی شکلێکەش دەربڕینە ناڕزایی بێگومان gelek şeklê derbirinî narazayî hene ê welata li hember hevdû didin xuyakirin yek ji wana meseleyê vexwandina balûyê zaneyê dibe ez ji wî reftarê te acizim şeklê dî hene meselen carê pirzgirîka da alî emnî da ji hewra çê dikin wekî meselen Tirkiye casûsên îranî digire em nizanim dîplomatî wana êgil li wê derê muteheme ya te hatiye tometbarkirin bike kuştina kesekî li wê derê digire ku berê wan tişna nedikir meselen Tirkiye ناکۆکی هەنە وەک بەرێ ئەv پەیام هەیە دناوبەرێ هەردوو دەوڵەتا و تێکلین مە ئەرێ ێ هەر بەردەوام بێت لێ وەک بەرێ نامینە سەر مەسلەی بایدن ژی هەری داوی ئەگەر تەمام بکەم ئەوژی ئەوەکو وەکی من گوت دخوازێ هەفسەنگیەکی بدە ئەو کردن هێزی خوانیشانی ئیران دەدە لێ دانوسانجی پێرا دیکە ێ هەری داوی بە تورکیە ڕژیە و سابکە ئەس تەخمین ناکەم ینی حتا نەها ئەردۆغان مەکتوب شاندیە ji بۆی بایدن هین بەرسڤاوی نەدایە لێ ئەوە درێژە ناکێشێ و جاردنێ هەر تێکلی خوا بە تورکیە را چێکش بەرک و ئەمریکا هین پێویستی خوا بە تورکیا دوی منتەقەداژی هەیە ئەو هێرشێک و لە سووریە کرد پشتی تەلەفۆن چمان لە ئاخا سووریە کرد ئاخا عێراقی نەکرد ناخوازە عێراق بکە مەدانێکی تەسفێ حیسابێ خوا بە ئیرانێ را لەومە لە سووریە وی تشتێ کرد یعنی ئەرێ ئەس دخوازم پشگیریا کازمی بکەم و ناخوازم لەڤەروان تشنا بکەم لێ ئەس دکارم جێهیدی وی تالیکەوی پرزگریکەش تەرا چێکم ئەگزریان زۆر سپاس بوتە تو بخێر بێ خوشحال بووین زریان ڕۆژهەڵاتی بارێ بەبەرێ ناوەندە لە کولینên ڕووداوێ لە گەلمە بوو